اغوا کاروں کا جو یار ہے، ایف سی کا جو یار ہے۔ منی مکہ ءِ ماتاں، ہمکوپگیں برات و سنگتاں۔ درستاں چہ پیسر گوں شما ہمے دزبندی کنیں کہ گوں ہاموشی ءَ بنندے و ہما گپ کہ ما کنگا آ گپاں گوش بدارے۔ شو درستانی گوں ما دزبندی کہ بنندے۔ یقیناً مرچی مئے شمئے درستینانی واسطہ یک دردناکیں، اندوناکیں، تکلیف دہیں حالاتے۔ مرچی کہ مئے شمئے چمانی دیما مئے برات، مئے سنگت تیر جنگ بیتگاں و آہانی نیم اسپتالانی توکا داخلاں۔ او گوں تکلیف ءِ گوما، گوں دلرنجی ءِ گوما ما اے گپ ءَ گوشگا ہاں کہ ہما سنگت کہ انو 3-4 گھنٹہ پیسر مئے شمئے نیاما بوتا، آ شہید کنگ بوتا۔ ما ہم روچ لاش گندگایاں، ہم روچ ہون ریزی، ہم روچ تیرواری، ہم روچ کوکار و جگہ، ہم روچ روڈانی سرا گر و پانچی، ہم روچ مات گوہارانی سریگ چکگ، ہم روچ برات بیگواہ کنگ، جیلانی تہا بند کنگ بوگا انت۔ بلوچ زندمان ہمیش انت۔ سما بکن و بزاں کہ بلوچ زندمان ہمیش انت۔ ہما بلوچ کہ صداں سالا وتی زمین ءِ سرا زند گوازینگا انت، ہما بلوچ کہ آئی ءَ وتی شناختے ہستے، آئی ءَ وتی پجارے ہستے، آئی ءَ وتی بقا، وتی تشخص ہستے، آئی ءَ وتی یک اہمیتے ہستے زمین ءِ سرا، جغرافیہ ءِ سرا، ہما بلوچ ءِ حالت مرچی ایشیں۔ مرچی اے ریاست ءَ، اے راجی مچی ءَ گوں ہما ترس و لرز ءِ شکار بو۔ آئی ءَ چہ ما شما درستاں ہمے سبق رسے، ہمے کلوہ رسے کہ ما شما انگت ءَ پرامن طریقہ ءَ نشتگاں، ما شما پرامن طریقہ ءَ احتجاج کنگا ایں، ریاست ءِ حال اشیں۔ گڑا باندا ہمے کہ مرچی بلوچ ہالی دست ءَ، باندا گوں تپنگ ءِ گوما بیت، ریاست ءِ چے حال بیت؟ ما بار بار ہمے گپا ریاست ءَ را مارشت دیائینگایاں کہ ما پرامن آں، مئے گوما پرامن طریقہ بیا گپ بجاں۔ ما ریاست ءِ آئین و قانود ءِ منوکاں، بلے مدام ریاست ءَ ہمے شامات پدا مئے شمئے چمانی دیما جتا کہ شما ریاست ءِ آئین و قانون ءِ منوکاں بلے شمارا اے ریاست ءِ جند ءِ، شمارا اے ریاست ءِ شہری حساب کنگ نہ بیتیں۔ ما شما مرچی گل ایں کہ ما شما اے زمین ءِ واہند ایں، بلے اے زمین مرچی مارا ہمے زمین ءِ سرا چہ روز پہ روز انچیں پندل سازگ بوگا ایں کہ ما شما وتی جند ءِ زمین ءَ چہ درآمد کنگ بوگا ایں۔ مارا شمارا ایمنیں زند ءَ بل، بنیادی حقاں بل، آسراتی و آسودگیاں بل، مارا شمارا ادا ساہ زورگ ءِ حق ہم نیستیں۔ مرچی مئے شمئے سرا، مئے شمئے کرا ہمے ساہ زورگ ءِ حق ہم پلگ بوتا۔ و ما مرچی اے گپا شمارا نہ گوشیں کہ بلوچ ءَ را چے کنگی۔ مرچی موبلائزیشن ءِ وقت شتا، مرچی سرپدی دئیگ ءِ وقت شتا، مرچی قوم ءِ ضرورت یکجائی انت، مرچی قوم ءِ ضرورت یک تواری و یک مشتی انت۔ ما شما اگہ باندا ءِ روچ ءِ واستہ زندگ بوگ لوٹیں، ما شما اگہ راجدپتر ءِ توکا زندگ بوگ لوٹیں، ما شما وتی باندات ءِ، آؤکیں باندات ءِ واستہ اگاں آسودگی و آسراتی لوٹیں، وتی چکانی بقا، آوانی تحفظ، آئی ءَ لوٹیں، گڑا آئی ءِ فیصلہ مرچی مارا شمارا کنگی انت۔ آسودگیاں بل، مارا شمارا ادا ساہ زورگ ءِ حق ہم نیستیں۔ مرچی مئے شمئے سرا، مئے شمئے کرا ہمے ساہ زورگ ءِ حق ہم پلگ بوتا۔ و ما مرچی اے گپا شمارا نہ گوشیں کہ بلوچ ءَ را چے کنگی۔ مرچی موبلائزیشن ءِ وقت شتا، مرچی سرپدی دئیگ ءِ وقت شتا، مرچی قوم ءِ ضرورت یکجائی انت، مرچی قوم ءِ ضرورت یک تواری و یک مشتی انت۔ ما شما اگہ باندہ ءِ روچ ءِ واستہ زندگ بوگ لوٹیں، ما شما اگہ راجدپتر ءِ توکا زندگ بوگ لوٹیں، ما شما وتی باندات ءِ، آؤکیں باندات ءِ واستہ اگاں آسودگی و آسراتی لوٹیں، وتی چکانی بقا، آوانی تحفظ، آئی ءَ لوٹیں، گڑا آئی ءِ فیصلہ مرچی مارا شمارا کنگی انت۔ مرچی مارا شمارا سما کنگی انت، مرچی مارا شمارا زانگی انت کہ مرچی بلوچ ءِ سرا ہما حالات آرگ بوتگا، آ حالات پرچا آرگ بوتگا۔ مرچی بلوچ ءَ را وتی جند ءِ زمین ءِ سرا پرامن احتجاج ءِ، پرامن اجتماع ءِ اجازت دئیگ نہ بیت، گڑا بلوچ دگہ چے توقع بکنت چہ اے ریاست ءَ؟ 20 سالیں ہمائی کہ ما چم پچ کتا، 20 سال روزانہ ما لاش گندگائیں، روزانہ۔ تو دگہ چچو لاشا چہ ترسینئے؟ مردمارا، قومانا تو آیانی کشگا چہ، تو آوانی لاشا چہ ترسینئے، بلے بلوچارا تو 20 سال لاش دئیگائے، نو اے بلوچارا دگہ چے پش کپتا ترسینگا واسطہ؟ وہدے کہ تئی زندمان تئی نہ بوت، تئی چکانی لاش ترا روزانہ بنیادا رستا، گڑا آ بلوچ واسطہ دگہ ہچ پش نہ کپتا۔ ما بس ہمے دزبندیا کنیں کہ شمارا مرچی اے مچیارا اے پیش دارگی، ہما ریاستارا، ہما کہ وترا طاقتور سمجھیت، ہمائیا کہ مرچی تلار راہ بند کرتگاں، مئے برات جتگ ءُ شہید کتگاں، ہمائیا کہ مستونگ ءَ راہ بند کتگاں، مئے برات جتگاں، ہمائیا کہ پورا اے بلوچستان بند کتا، ہما کہ ترسناک ءُ خوفناک ءُ راجی مچی نام ءَ بگر لرز پاچیتیں، ہما راجی مچی مارا شمارا کامیاب کنگی انت۔ مارا شمارا اے ریاست ءَ را کلوہ دئیگی انت، ہمے پیغام دئیگی انت کہ تو ہمینچو زیادہ جبر کنے، ما ہمینچو زیادہ مزاحمت کنے و اے مزاحمت مرچی شمارا پیش دارگی۔ ہمینچو دیرا سما کنے، ہمینچو گیش قربانی دئیگ لوٹیتیں۔ سما کنے بلوچاں، یک جاگہ بوگی، یک مشت بوگی، زانگی و مئے شمئے بقا، مئے شمئے تشخص، درائیں چیز مرچیگیں یک مشتی ءِ توکا ایں۔ ما دزبندی کنیں، ہواری لوٹی، مرچی ایں شپا ڈاکٹر ماہرنگ نشتہ، مرچی ایں شپا آ دگہ سنگت نشتگاں، دگہ دگہ علاقہاں چہ آتگاں، مرچی آیانا پیش بدارے کہ گوادر ءِ مخلوق چکا محکم ایں۔ وتی لوگ ءَ یلا دے، بنندے ہمدا، ہمینچو زیادہ پرامن طریقہ نشت کنے بنندے، بلے ریاست ءَ را اے کلوہ دئیگی کہ بلوچ یکے و بلوچ یک جاگہ اوشتاتہ، شمارا اے ثابت کنگی مرچی۔ ہما ریاست ءَ کہ وتی ہرچ وڑیں مشینری یوز کو، ہرچ وڑیں طاقت استعمال کو، راجی مچی ءَ ناکام کنگا، اے راجی مچی مارا شمارا کامیاب کنگی، گوادر مخلوق ءَ را کامیاب کنگی۔ اے ریاست ءَ گوشت کہ ما مستونگ ءِ راہ بند کنی، ما آپ چوکی ءِ راہ بند کنی، ما تلار ءَ بند کنی، گڑا گوادر مخلوق وتی لوگاں چہ در نئے۔ ما پار بندی گوادر مخلوق ءِ سرا۔ ما پار بندی کہ گوادر مخلوق ءَ مرچی اے راجی مچی کامیاب کو، گڑا اے ریاست ءَ را مرچی اے روچا چہ سبق زیرگی انت کہ بلوچ ءِ واسطہ دگہ نوکیں ٹیکٹکس استعمال بیگا، بلوچ چہ ایشی در اتکا، چہ لاش دور دئیگا چہ نوں نہ ترسیت۔ گوں درستاں شمئے ہرچ یک نشتگیں مردمے گوما دزبندی کہ مرچیگیں اے دھرنا چکا وقتا تک ادا نشتا، اے دھرنا ءِ کامیاب کنگ شمئے ذمہ واری، ادا نشتگیں مخلوق ءِ ذمہ واری، ادا نشتگیں مات گوہارانی براتانی ذمہ واری۔ اے راجی مچی ہر حالا کامیاب کنگی، ہر چیز بیت کامیاب کنگی، تیرانی دیما اوشتگی کامیاب کنگی، مخلوق پیش دارگی، دنیا پیش دارگی کہ اے کامیاب بوتا۔ ہما ریاست ءَ کہ وتی پورا طاقت استعمال کو ایشی خلاف ءَ، ہما راجی مچی مارا شمارا کامیاب کنگی۔ بلوچ جہد زندگ بات، بلوچ مزاحمت زندگ بات۔